جی I S P R lieutenant general را فیض حمید پاکستان فوج ءَ دزگیر کتگ۔ لیفٹیننٹ جنرل را فیض حمید ءِ ہلاپ کورٹ مارشل کاروائی بندات کنگ بوتگ۔ آئی ءِ ہلاپ ءَ پاکستان آرمی ایکٹ ءِ دفعات ءِ درج ءَ انصافی کاروائی کنگ بیت۔ فیض حمید ءِ ہلاپ ءَ ریٹائرمنٹ ءَ پد آرمی ایکٹ ءِ بازیں ہلاپ ورزی ثابت بوتگ اَنت۔ پیسریگیں D G I S P R lieutenant general را فیض حمید پاکستان فوج ءَ دزگیر کتگ۔ لیفٹیننٹ جنرل را فیض حمید ءِ ہلاپ کورٹ مارشل کاروائی بندات کنگ بوتگ۔ آئی ءِ ہلاپ ءَ پاکستان آرمی ایکٹ ءِ دفعات ءِ درج ءَ انصافی کاروائی کنگ بیت۔ فیض حمید ءِ ہلاپ ءَ ریٹائرمنٹ ءَ پد آرمی ایکٹ ءِ بازیں ہلاپ ورزی ثابت بوتگ اَنت۔